کوئٹہ میں منگل کے روز یونیورسٹی آف بلوچستان کے اسٹوڈنٹس اور بلوچ یکجہتی کمیٹی کے زیر اہتمام شاعر گلزمین واجہ مبارک قاضی کی یاد میں ایک خاموش ریلی نکالی گئی۔ یہ ریلی یونیورسٹی آف بلوچستان سے لے کر بولان میڈیکل کمپلیکس تک نکالی گئی، جس میں سینکڑوں طلبہ و طالبات اور سول سوسائٹی کے لوگوں نے شرکت کی۔ بولان میڈیکل کمپلیکس کے احاطے میں پہنچ کر ریلی اختتام پذیر ہوئی، جہاں شاعر مبارک قاضی کی غائبانہ نماز جنازہ ادا کرنے کے بعد ان کی یاد میں شمعیں بھی روشن کی گئیں۔ اس موقع پر ریلی کے شرکا کا کہنا تھا کہ وہ ہمارا ایک قومی شاعر تھا، شاعر آشوب اس کو لقب بھی دیا گیا ہے۔ تو مبارک قاضی صاحب وہ پسری کے رہنے والا تھا اور وہ بہت بڑا ریولوشنری شاعر تھا۔ تو اسی کی تعزیت کے لیے ہم لوگوں نے ایک واک کیا اور اس کے بعد نماز جنازہ پڑھا غائبانہ، اور پھر ہم نے مطلب پیسفل ایک کینڈل ارینج کیا۔ تو اسی لیے ہم نے مطلب اپنے جو ہمارے ہیروز ہیں، ہمارے جو شاعر ہیں، ان کی تعزیت کے لیے ہم نے یہ پروگرام ارینج کیا اور یہ واک ارینج کیا۔ منی نام ظفر ایں، ما بلوچستان یونیورسٹی یک نودربرے آں۔ سنگتاں مرچی یک پروگرامے اڈ داتگ، یک پیس واکے آ قاضی ءِ نام ءَ کنگ بیتگ۔ ما اتکیں سنگتاں ادا جنازہ وانت، جنازہ ءَ چہ پد ما ادا نشتیں، کینڈل روک کو قاضی ءِ یات ءَ۔ قاضی بلوچستان ءِ مستریں شاعر ایں، قاضی شاعر بلوچستان ہم گوشگ بیت۔ بری قاضی یک شعرے ہستیں، گوشی، بری بری ابیتک باں، زہیر کئے دجنت منا، سچن دل و جگر منی، کپاں مہ ترانگاں تئی۔ تو گیر کائے بے کساس، تہ دل منی ہیال کنت، وتا گوں گپ و گال کنت، و چو گوشی، ترا گریبی شوانگی، منا خدا نہ ریت۔ ریلی کے شرکا کا مزید کہنا تھا کہ قاضی مبارک پورے بلوچستان کے شاعر تھے۔ اکثر لوگ جو کہتے تھے کہ قاضی مبارک گالی دیتا ہے، آج وہ لوگ بھی انہیں یاد کر کے پچھتا رہے ہیں۔ وش نیوز، کوئٹہ۔ دوری ءَ تئیگا ہمے پیم پریشان کتگ، گوں تئی بکشتگیں درداں دل ءَ دیوان کتگ۔ مرچاں بنی آدم ءَ ہچ ستک ءُ بروسہ نیست ایں، ما ہمے واستہ کچک لوگ ءِ نگہپان کتگ۔ منی زدی کہ وتی تنہائی ءِ عکس ءَ چاراں، ما آندیک ءَ ہمک رند ءَ پشومان کتگ۔ انچو ارزانے کہ برات ءَ وتی سودا جناں، پہ گبرے کئے دنیا وتی تاوان کتگ۔ نوں گلگدارے کہ ما گوں تو گلگدار چی ءَ، تو کدی زاناں من ءَ زرتا وشان کتگ۔ شاعرے یا کہ گنوکے، بلے تچکیں مردمے، قاضی ءَ دہر ءَ وتی نام نمیران کتگ۔ مبارک قاضی یک انچیں نامے کہ بلوچ دود، ربیدگ، لبزانک، شاعری ہمک جاہ ءَ مبارک قاضی وتی نام روشن کتگ، بلوچ راج ءِ، بلوچ قوم ءِ نام روشن کتگ۔ بلے آئی ءِ بیران بوہگ ءَ پد آئی چی چیزے حق دارے؟ فقط یک مجسمہ یا آئی ءِ نام ءِ سرا بازیں انچیں انسٹیٹیوشنز بیگ لوٹاں یا آرٹس کونسل ءِ وڑیں انسٹیٹیوشنز بیگ لوٹاں، آئی ءِ حق ءَ ما بطور بلوچ راج چو ادا کت کنیں؟ مبارک قاضی ءَ وتی سرجمیں فرض پورا کتا شتا۔ نوں مئے بطور جسے مہلوک، قوم چے حق بیتی کہ ما مبارک قاضی ءِ جسے حقاں پورا کت بکنیں؟ ما انچو اش کنیں کہ مبارک قاضی صاحب ءِ جسے یک مجسمہ ءِ جوڑ کنگ بوگ ءَ، آ مجسمہ ءَ چہ مہلوک ءَ چے فائدگ رسی؟ آئی ءِ نام ءَ چہ باید اے انچیں انسٹیٹیوشنز جوڑ کنگ بہ باں، ہمودا آرٹس، ہمودا بلوچی لبزانک، بلوچی جستے لینگویج شری ءَ وانینگ بہ بی ورناہاں۔ اور ما گندیں کہ در ملک ءَ ہم بلوچی وانگ و زانگ ءِ دربرگ ءِ باز رجحان بڑتا۔ اگر ما سویڈن ءَ بھی بچاریں، آودا بھی بلوچی کمپلیٹ انسٹیٹیوشنز بنیتگاں، ہمودا بلوچی وانینگ بیتی۔ لیکن ما وت بلوچستان ءِ توکا چے کنیں اور مارا چے کنگ لوٹی، ہمے بابت ءَ مروچی ما گپ و تران کنیں۔ ما گندیں کہ جو مئے آرٹسٹ بینتے، بلوچی آرٹسٹ جو بینتے یا مبارک قاضی صاحب ءِ جو نام ءِ آ وت درستاں چی برزتریں۔ آئی ءِ واستہ جسے یا جو فنڈز ایر کنگ بینتے، آ زندگ بھی باں، آیانی حق ادا کنگ نہ بی اور آیانی بیران بوگ ءِ بعد بھی آیانی حق ادا کنگ نہ بی۔ بایدے کہ جو سرکار ءِ آئی ءِ نیمگ ءَ چہ مبارک قاضی ءِ وڑیں جو یک اہمیں شخصیتے بلوچی راج ءِ واستہ باز اہمیت ءِ حامل ءِ، آئی ءِ واستہ بایدے کہ یہ دگہ آرٹسٹاں، آؤکیں مردماں، آیانی بھی انچو اچانک سے بیماریانی حال کئیت اور پدا بیران بوگ ءِ حال کئیت، لیکن پراپر آیانی علاج ءِ واستہ، آیانی واستہ کوئی انچیں فنڈز ایر کنگ نہ بینت۔ البتہ جستے فنڈز باں، لیکن آیانا رسنت اناں، یا رساں بھی لیٹ رساں، جو آیانی کوئی کارے نہ بینت۔ مروچی ما گپ و تران کنیں ہمے بابت ءَ کہ قاضی مبارک قاضی صاحب ءِ حق ءَ ما چو ادا کت کنیں، باید آئی ءِ بیران بوگ ءِ بعد جو استے چے گامگیج زورگ لوٹی، چیا کہ مبارک قاضی صاحب شتا اے دنیا ءَ چے، لیکن بلوچی زبان چے آ ہما حد تک دیمروئی کت کہ نوں مارا دگہ کوئی مبارک قاضی ءِ ضرورت نہیں۔ مئے چاگرد ءَ، مئے قوم ءَ، مئے راج ءَ بازیں مبارک قاضیانی ضرورت ایں۔ نوں ما دیمتر ءَ چے کت کنیں، آئی ءِ سرا ما گپ و تران کنیں۔ مارا جوائن کتا اویس اقبال بلوچ صاحب ءَ، واجہ ڈائریکٹر وش نیوز ءِ، آئی ءَ گوں ما گپ و تران کنیں اور آئی چی جست کنیں کہ مبارک قاضی صاحب ءِ واستہ دیمتر ءَ نوں چے کنگ لوٹی اور آئی ءِ نام جو آئی ءَ یک جوڑ کتا، آئی ءِ پد نوں مئے راج ءَ دگہ مبارک قاضیانی باز ضرورت ایں، چیا کہ انگت تک مئے جو زبان ایں، مئے جو لبزانک ایں، آئی ءَ ایچو لٹریچر ایں، ایچو انگت تک آئی ءَ دیمروئی نہ کتا۔ آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام، مہربانی، منتوار۔ باز باز منتوار واجہ، شما مئے پروگرام ءَ اتکے۔ سر، شما چو چارے کہ نوں مبارک قاضی صاحب ءَ دنیا یل کتا، آئی ءِ بعد مئے چے فرض بیتی، سرکار ءِ چے فرض بیتی کہ آئی ءِ نام ءَ گیشتر زندگ ایر کنگ ءِ واستہ اور دگہ بھی جو ورناہاں آیانا لٹریچر ءِ نیمگ ءَ آرگ ءِ واستہ چے ذمہ داری با خاص طور پر سرکار ءِ؟ جی، باز منتوار۔ گپ ہمیش انت کہ انچو شما وتی گپانی توکا، انٹرو ءِ توکا اور وتی بریک آنی توکا بھی گپ ءَ ات۔ مارا چے کنگ لوٹی؟ ما سرپداں کہ مبارک قاضی صاحب ءِ پیمیں شاعر، لچہ کار، انٹلیکٹ ما گوشاں کہ دانشور، ما گوشاں آؤٹ اسپوکن، من اے گوشاں کہ بہادر، تو وتی ہمیشہ وتی گپاناں یک بہادری ءِ پیم وتی گپاناں ایر کنتیں اور تچک گپ کنتیں۔ آئی شاعری ما گیش نہ ونتا، لیکن ہمک آئی شاعری ما دیما منی اتکا ما ونتا، بالکل انسپریشن ہے آئی توکا، یک اٹریکشن ہے۔ اور چو لچہ کار باز آں، شاعر باز آں مئے راج توکا، لیکن مبارک قاضی باز مزنیں، ما گوشاں کہ آئی حیثیت ہے، آئی ویژن ہے، آئی دماغ ہے، واجہ ہدا آئی داتا کہ مردمان دل توکا آئی جاگہ کتا۔ اور من ہمکا در مبارک قاضی صاحب ءَ ملتگاں، جی۔ وشیں پروگرام ءَ، برے برے کراچی اتکا، پروگرام ءِ توکا سینٹرل پوائنٹ بہ بی، دگہ مئی مراگش بوتگاں۔ اور مئی لوگ ءِ دیوان بوتا، واجہ ما اعزاز آئی ءِ اسٹار ما ایر کتا کہ آ پروگرام ءَ قاضی صاحب اتکا اور باز رحمدل، باز یک محبت کنوکیں مردمے بوتا۔ جی۔ اور انچو شما گوشگ ءَ کہ مجسمہ ءِ گپ کنگ ءَ ما اپریشیٹ کناں اپنا مئے پسنی ءِ میار جان صاحب ءَ، نوری صاحب ءَ کہ آ یک شریں کارے کنگ ءَ کہ آئی مجسمہ ءَ جوڑ کنگ ءَ۔ جی۔ لیکن من اے گوشگ لوٹاں کہ مجسمہ یک کسانیں چیزے، ما اے راج اور بالخصوص ہما مردم جو کہ بلوچستان ءَ سیاست کناں، قوم پرست پارٹی آنے راہشون آں، جو کہ ہمے راج ءَ چہ، ہمے قوم ءَ چہ، راج و مئے اپنا سوگ ءِ توکیں، راج ءِ مہر قاضی ءِ گونا تا دنیا ہست، اے راج ءَ وتی گپ ءَ کنت۔ جی۔ لیکن اے جو مئے پولیٹیکل پارٹیز آں، اشان ءَ چہ منی دزبندی ہمیش انت کہ مبارک صاحب ءِ پیمیں مزنیں اے قدآور شخصیت جو آئی مزنیں خدمات ہستیں زبان ءِ توکا، ما اگر اپنا ایڈوانس بلوچی ءِ گپ ءَ کنیں، ما اگر پوئٹری ءِ گپ ءَ کنیں، ما اگر آرٹ اینڈ کلچر ءِ گپ ءَ کنیں، تو باید ہمیش انت کہ پسنی ءِ پیمیں یک ضلع جو آئی توکا بازیں انچیں نامور مردم پیدا بوتگاں۔ اور اے راج ءَ دیستہ۔ قاضی صاحب ءِ یک انسٹیٹیوشن جوڑ کنگ بہ بی، یک آرٹ اینڈ کلچر ءِ کالج جوڑ کنگ بہ بی۔ جی۔ اور ما وتی سیاسی راہشوناں دزبندی ہمے کناں کہ بایدیں ایشی ءِ اپنا کیا کہتے ہیں، من اے گوشاں کہ بنیاد ءَ ایر بکناں اور ایشی سرا کار بکناں، پمشکا کہ آیوکیں مئے جنریشن یا پدریچ نسل آ بھی انسٹیٹیوشن ءَ بزانیں، مرچی چہ 10 سال، 20 سال بعد کہ مبارک صاحب ایک چونیں عظیم مردمے بوتا اور آئی ءَ چے گوشتا، آئی ءِ درد چے بوتا راج ءِ توکا، جو وتی آئی ءِ اپنا شاں کلماتان ءِ توکا، وتی گپان ءِ توکا آئی ءَ جو راج ءِ دیما آڑتا۔ تو اسٹیچو شریں آئیڈیا ایں، لیکن انسٹیٹیوشن بھی بیتیں جو دنیا ءِ ہر ملک ءِ ہر مزنیں راج ءَ چشیں کار کنتیں، وتی مردمانا، بالخصوص مبارک صاحب ءِ مردمانا، اشان ءِ یاد ءَ زندگ کنگ ءِ واسطہ، اشان ءِ کارکردگی ءَ، اشان ءِ ازم ءَ زندگ کنگ ءِ واسطہ کنت۔ جی۔ سے سٹیپس انچیں زورگ بہ بی کہ آؤکیں جو جنریشن ہے، آئی ءَ بھی فائدگ برسی، شما ہمے نہ سمجھے؟ جی، بالکل، ہمے گپ ہے، آؤکیں جنریشن ءَ آرٹ اینڈ کلچر ءِ توکا فائدہ بیتے، قاضی ءِ پوئٹری ءِ ریسرچ ءِ توکا فائدہ بیتے، پدا ما کلچر ایکسچینج اپنا خطہ ءِ توکا بازیں انچیں چیزاں جو کہ ما ایکسچینج کت کنے، آئی توکا فائدہ بیتے۔ بلوچ ءِ کلچر، بلوچ ءِ پوئٹری، بلوچ ءِ دود ربیدگ، اے باز قدیم اور ایشی توکا مطلب باز، باز اٹریکشن ہستیں۔ جی۔ اور ایشی سرا اگر ما وتی ہرچ کارے وتی خدمت ءَ کنگ ءَ، یک ایز اے براڈ کاسٹر ما وَ کنگ ءَ، لیکن بایدیں کہ اے کار بہ بی کہ نوجوان دیما بیایاں۔ ہر سویلائزیشن ءِ، ہر نیشن ءِ، آ ڈیپینڈ کنتی وتی آیوکیں جنریشن ءِ سرا۔ مئے جنریشن بایدیں اے کار ءَ دگہ 10 ما قاضی، مبارک قاضی پیدا بکنیں۔ جی۔ تو ما ہمے گوشگ لوٹیں کہ منی خواہش ہمیش انت کہ بایدیں کار بہ بیت۔ جی۔ واجہ شما چے سمجھے مبارک قاضی صاحب ءِ جو بیرانی ہے، آ یک چچو مزنیں دچکے مہلوک ءِ واسطہ اور مئے خاص طور پر بلوچ لٹریچر ءِ واسطہ؟ ما ایشی ءَ اے پیم زیراں کہ یک نامے مئے لٹریچر، کلچر ءِ دیمروی توکا سید ءِ نام بوتا۔ اور من تو اے گوشاں کہ سید ءِ بعد اگر آ جاگہ کسی ءَ فل کتا تو آ مبارک قاضی صاحب بوتا، آئی ءَ جاگہ فل کتا۔ اور بہرحال ہر انسان ءِ آئی ءِ وقت مقرر ہے، ہر انسان دنیا چہ رخصت بیت، لیکن بلے میں اے چیز ءَ چہ واجہ مسکیں چیا کہ ہچ بھی ریسرچ ءِ واسطہ ایر نیست یا ہچ بھی آن ریکارڈ نیست مئے کرا۔ اے مئی مزنیں نزوری ایں۔ جی۔ ہاں، اے مئی مزنیں نزوری ایں، اے مئی راج ءِ مزنیں نزوری ایں۔ چوش نہ کہ ہچ نیست ایں، لیکن آئی ءِ سرا کار کنگ ءِ ضرورت ایں۔ آئی ءَ ڈاکومنٹ کنگ ءِ ضرورت ایں۔ انسٹیٹیوشن چے کنت؟ انسٹیٹیوشن جو ہستیں، آ کار ءَ ملٹیپلائی کنت۔ جی۔ یک مردمے چے کار کت کن؟ ڈیفینیٹلی بازیں انچیں مردم ہستاں، انچو مئے شمئے پیمیں جو کہ مبارک قاضی ءِ گونا آیان ءِ محبت بوتا، مبارک قاضی ءِ کار ءِ سرا آیان ءَ پار بستا۔ انڈیویجول کیپیسٹی ءِ سرا مردم چکا کار کت کنت، لیکن جی۔ یک انسٹیٹیوشن ءَ چکا کار کت کن، اے درو ما آ قومانا، آ شہرانا زانیں جو آیانا چوشیں کار کتا اور آ چکا جلدی آ جو ہستیں اپنا ریوائیو بوتگاں، چکا تیزی ءِ سرا دیما اتکگاں۔ باز باز منتوار واجہ اویس اقبال صاحب ءَ گوں ما گپ و تران کنگ ءَ بوتا۔ ایشی انسٹیٹیوشنزانی مارا ضرورت ہے، پرچہ کہ انسٹیٹیوشنز بینت گڑا ہی مئے جو انچی مبارک قاضی ءِ وڑی جو انفلوئنشل مردم آں، ایشانی کار جو استی ڈاکیومنٹ بینتی اور ڈاکیومنٹ بیگ ءِ بعد آؤکیں پدریچا ہم کار دینتی۔ ہمے پڑ ءَ چہ سیادی داروکیں دگہ مردم مارا جو استی جوائن کنتی۔ ادا زوری گونڈی بریک ءَ، بریک ءَ پد کائیں مارا جو استی رمضان بامری صاحب جوائن کنتی پروگرام ءَ۔